نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند نعرہ، نعرۂ حیدری، بآواز بلند صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات. یاد ڳیا جݙاں سڄݨاں توں، میݙی تھئی ای بھیݨ جدا، ہئی سخت اندھار اوں جا تے جتھاں آ بھیݨ ٻہا۔ نئی ٻانہہ کڈھدی میݙی گردن وچوں، ہتھ مشکل نال چھڑائے، میکوں آہدی ہئی میں مر ویساں، اے کوئی ٻال دے ٻہݨ دی جا۔ 1.75 سال دے بعد قیداں چھٹیاں۔ وطن آلیو، ممبر گواہ اے، ترے محملاں دی مہار نپی اے، شام دے ٻاہر آئے، امام رن آئے، مٹی تے ٻہہ ڳئے۔ وطن آلیو، جیویں محمل اچ ٻیٹھی اے، آہدی اے سجاد، رات جو ودھ ڳئی اے، ݙسا وت کوئی ٻئی شام اے۔ سید آہدے اماں شام نہیں، کوئی ویلا یاد آ ڳئی اے۔ بی بی آہدی اے ݙسا سجاد۔ سید آہدے اماں رات 3 پئے ہوندے۔ بی بی آہدی اے وقت دا امام ایں، توں ݙسا۔ سید آہدے اماں ہک کربلا ویندا اے، ٻیا مدینے ویندا اے۔ اڄاں ایہا ڳل مکی نہیں، تریجھے محمل اچ آواز آئی اے، رت رووݨ آلا معصوماں دی قبر تے نہیں ویندا؟ سید آہدے اماں ویندا اے۔ بی بی آہدی اے سجاد منت لا، محملاں دی مہار نپ، وت میں جیندی ولاں یا نہ۔ وطن آلیو، امام دی رت ودھ ڳئی اے، رو رو کے آہدے اماں منگ دعا، شالا غریباں آلے قبرستان توں پہلے میں مر ونڄاں۔ میݙی سیݨ آہدی اے سجاد، ایݙے اوکھ نبھائے نی، موت دی دعا نوھی منگی۔ سید آہدے اماں موت ایں واسطے منگداں، جیڑھی زندگی منگدی ہئی، او زہرا دے نال ستی ہوئی اے۔ سید آہدے اماں میں موت منگداں، میں جینداں۔ وطن آلیو، بھیݨ دی قبر تے آئے، بھیݨ دا سلام کیتا ہے، ترے محملاں دی مہار نپ کے غریب ٹر پئے۔ شام تے کربلا دے ٻنے تے آئے، غریب ہک زمیندار ہے، جیندی نگاہ محملاں تے پئی ہے۔ دعا دے ہتھ اٹھا کے آہدے، میݙا اللہ، غریب وی وطن تے ولے ویندن، کݙیں سݨساں بھراواں موئی ول ڳئی ہے۔ میݙی سیݨ آہدی اے سجاد منت لا، محمل ٻلھا، پہلی منزل تے مکاݨی مل ڳئے۔ وطن آلیو، محمل ٻلھانے، امام دی رت ودھی ہے۔ امام ٹرݨا شروع کیتا ہے، جݙاں زمیندار دے کول آئی سجاد، امام رو رو کے آہدے، یار کیہو جیہا ویݨ کیتا ای، میݙے پردہ دار روئے نی۔ آہدا میں ویݨ تاں نہیں کیتا، میں دعا منگی ہے۔ آہدا تیں کیڑھی دعا منگی؟ آہدا میں دعا منگی ہے، میݙا اللہ، غریب زندگی ہووی بھائی، زندگی ہووی، ماشاءاللہ۔ احباب اہل بیت، ارباب دانش ہݨ جناب دے سامݨے مداح آل عبا محمد سلیمان بھٹی صاحب خطاب فرمیسن۔ انہاں دے بعد مداح آل عبا ملک قمر عباس جگ ایم ایس سی، اور انہاں دے بعد مداح آل عبا ملک وحید عباس ناہید، شیراز عالم کھوکھر، مداح آل عبا ملک کاشف مختار کھوکھر، سید حسین عباس شاہ، مداح آل عبا شہباز قصائد و مصائب زوار ملک ناہید عباس جگ صاحب منبر پاک تے موجود ہن۔ انشاءاللہ او آخر تے خطاب فرمیسن۔ بآواز بلند صلوات۔ بسم اللہ۔